لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. حمد و شکر و سپاسی به خدای معظم میکنم بر دوام سرخواندن چل حدیث امام نووی رحمت خدا لیبیدن. ام گشن حدیثانه هم عن ابي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. ابو هريره خدا تعالی جرازی بیدن بیشتن من قول پیغمبری بو صلى الله عليه وسلم قلت: ما نهيتكم عنه فاجتنبوه. او تشتيكو از نهی هوات کن بجن ما هوا وی تشتهنه نکن این خوش بدنه باش و این وی تشتهنه نکن. کیت بیشتن پیغمبر صلی الله علیه وسلم ید بیشتر صحابیا او تشتيكو من قلت هوا هین نکن این خوش بدنه باش الویری زناد بیشن هندیکو نهیه او هنیه کو دو بشه یا یکی او هنیه کو حرامه دمی کو نهی الما مسلمانات دیده گرن رخی خود تعالی و یانجیش پیغمبری صلی الله علیه وسلم بو هندیه کو حرامه تو وی تشتهنی بکی تشتی حرام او اوی کو تو بکرناوی گناه کارد بی و هر وصاب نکرناوی تو خدان خیرد بی او هنیه تشتی حرام کو تو بی مستحقی عقوبت بی اگر تنکر جی تو خدان خیر بی و هر وصاب بشه دوی او هنیه کو مکروه جید که بیتد بالنهیه و او هنیه هگر تنکر تو دی خدان خیر بی و هگر تکر تو گناه کار نابی. نمونه بو قسم ایکی کو حرامه نهی بو حرامی تیتب کار اینان او هنیه کو همی اف گناهت ام بینین هر گناه کو تو بینه پیش چو بید خو او هنی دب خو وگیریدن بو نمونه کرنا فاحشه بگیره خرابیات گلده کو بابا بگیره ازعاج کرنا مسلمانه او تنی همی گناهن و نهیال مهات یگیرن و هر واسا بو مکروه جی او هنیه کو اگر نمونه که بینین اگر تو تشتکی دستی چپ بدیف حوالی خو یا جی تو دستی چپ جیور گیری او هنی نهی هات یگیرن اما تو نکی تو دی خدان خیر بی بله با هگر تفتش هنی کرجی تو به گناه کار نابی. جا پیغمبر خدا صلی الله علیه وسلم بشن هر تشتی که من نهی هوا کر هین خوش بدنه باش. وما امرتكم به فافعلوا منه ما استطعتم. و او تشتی که من فرمان بیل هوا کر هین چه بکن فافعلوا هین اوی تشتی هنی بکن دیف پیچه بونا خو دیف شیانت خو هین اوی تشتهنی بکن یعنی الویری بما دیار بیتن که رب العالمینی تشتک سرمه تکلیف نکریه که شیانت مدانه بیتن دیف پیچی بولا خودی تو کی که رب العالمینی چند شیان دانته او که رب العالمینی دایته تو دیوید فی سبیل الله دا صرف کی و تدی شیانت خوب کار اینی دیف پیچی بونا خو فإنما أهلك الذين من قبلكم كثرة مسائلهم و اختلافهم على انبیائهم. بشتینگی پیغمبر خدا صلی الله علیه وسلم دمی کو بحث هندی گیری کو او تشتی کو از امری پیل هوتی هم بگن دیف شیانت خو گوته تأکیدی قومت بری هوا چونه هلاکته شبر چونه هلاکته کثرت مسائلهم شبر کو اوی تنه گلک بسیارت کرن و گلک دیف تشتی چون وکی بنی اسرائیلیا قلتش گلک سر خوب زحمت تخصن وش حدی زیده بسیار کرن حتی قد گشت حده کی دی مهید بیتن وصل سروانا بزحمت کف با او نتشون اوی تشتهنی بکن هر وصل صفات الصحابیه بو علیه رضی الله عنهم گلک بسیارش پیغمبری نت کرن صلی الله علیه وسلم و گلک دی بسیاری نت چون نگو شریعت اسلامی سروانا بزحمت نکویتن و پیغمبری صحابیت خواصا فیر کربون کو گلک بسیارا نکن
حتی که گشت حده که دمی که کسی که جبادی هاد با عربیه که هاد با بسیارش پیغمبری کربن صلی الله علیه وسلم بوانا خوش بود لیوانا خوش بود ابزانن که جباوی بسیار هنی چیه اما گلک بسیار کنن او هنی پیغمبر خود صلی الله علیه وسلم بیشتن دی مرووی بت هلاکتی و هم یتفرو که داد بینین دمی که هنده کس شلی خود کنه او هنی گلک بسیارات کن نبو هنده دو که فیر علمی بن نخیر دو که خلاف درست بیتن و دو که بیجن بابو چی فلان کسی وکیتا نگود یان جی پا فلان ما مستاهد بیجیده ها یان جی دی بیجن با تو جابا فلان بو جابا فلان کسی چد بیجی آغوصا شو لیوان اوه نخیر اوه هنی مروفید بتا هلاکتی و هر وصف پیغمبری صلی الله علیه وسلم گود و اختلافهم على انبیائهم و هر وصف اوان خود جدا کرشکیش پیغمبرا و خلاف کفتد ما بین وانا داد گل پیغمبریت وانا علیهم السلام کل فیری بما دیار بیتن اوه هنی دمی که مروفی گلک بسیار کنن دی بیتا اگر هندی که یا پشتی بجی بیتا جیبه جی کرن که خلافه هرگاه که گلک و گلک بسیار هات نکنن دی خلاف چه بیتن وکی برینو کمه گودی شولی هندک طالب علمات افرو که دا یبوی اوه هنی دی تلفون ما مستعکی کن ما مستعد بوی مسئله هنی چد بجی ما مستعد جابوی داتن دی قطع کتن تلفون خو دی تلفون ما مستعکی دیگت ما مستعد بو فلان وی بسیار چد بجی و اوه یا چه ما مستعد بیتن شوازه که دی جاب داتن دی بیده پابو چی فلان کسی وکی تنگود و دی که مناقشه گل هر دو ما مستعد شنی که دی را بیتن تلفون کسی که دیگتن و دی خلافت ما بین هم یادا چه گتن خود تعالی ما پاریزیتن اوه نشولی طالب علمیه اونا چه بیتن طالب علم وانتشتا بکتن و دویتن طالب علم یب اخلاق بیتن برانبر ما مستعد خو و برانبر وی کسی هوی کل دفتخینیتون و اوان شولی تلی نکتن ویری دیار بیتن اونا چه بیتن طالب علم گلک بسیارا بکتن اگر بو هنده نبی دو کفیر علمی بیتن اگر بو مناقشه بیتو بو خلافی بیتن نخیر وی کفکی یا درس نینه و بو وی طالب علمی هنینه که اویش ولا هنه بکتن شبر که دی خلاف چی بیتن و دی چته هلاکتی و هر واسا اوی فایده هنیل دف خوب نویسن دمی که پیغمبر خود صلی الله علیه وسلم گوتی و ما امرتکم به فافعلوا منه ما استطعتم هندی که اوه هنیه دمی که پیغمبر صلی الله علیه وسلم بحث امری کری که وی تشتی بکن اوی که پیغمبری گوتی صلی الله علیه وسلم اوه جیدو تشتو خوفت گیریتن اف امر هنی بو واجبیه خالقی که او تشتن اوید که امر بی المسلمان هات یکرن که واجبه مروفی مسلمان بکیتن یعنی دمی که رب العالمین امر بتشتاگیل تاکر واجبه تو بکی اگر تاکر تو خدان خیری و اگر تناکر تو یه گناهکاری و رواسا دوی سنت بخوفت گیریتن اوه هنی دمی که تا اوه هنی جیبه جی کر و تا اف سنت هنی کر تو خدان خیری و اگر تا نکر تو گناهکار نابی بلا هطا فيري بس بيتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين.